نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العظيم. دور و نزدیک تو، قرب و جوار تو آئے ہوئے تمام بزرگاں، دوستاں، صاحباناں نی خدمت وچ مسکین نی طرفوں سلام عرض ہے۔ بعد السلام، اج نی یہ تقریب سعید و فیضان نظر پیر سید سید علی شاہ رحمت اللہ علیہ سوہاوہ شریف سرکار نے فیضان کرم، فیضان نظر نال میرے بھائی اعجاز الحق عباسی صاحب ولد بنارس عباسی نے شادی خانہ آبادی نے حوالہ نال اج نی تقریب سعید سجی۔ میرے بھائی انوار الحق صاحب اور توقیر عباسی صاحب، عامر عباسی صاحب نے حکم نے مطابق اساں تہاڈی خدمت وچ حاضر ہوئے ہاں۔ اج نی اس تقریب نے مہمان خصوصی ساڑے محترم جناب زاہد محمود صاحب، آزاد کشمیر نال تعلق، طاہر ستی صاحب، کوٹلی ستیاں نال تعلق، اور راجہ عامر صاحب، راجہ عامر شہزاد صاحب، بارہ کہو نال تعلق، اور دیگر جتنے بھی احباب محبتاں نال، ذوق نال، خلوص نال، شوق نال تساں تشریف فرما ہوئے ہو، اساں ساریاں نے ممنون و مشکور ہاں کہ تساں اپنی اس خوشیاں نی تقریب وچ اساں کی بھی شامل کیتا۔ اردو نا ایک شعر سی، کسے لکھن والے لکھیا کہ حسرت بھری اس دنیا میں ارمان بہت ہیں۔ توقیر صاحب، پلیز ہن تشریف فرما رہے ہو۔ حسرت بھری اس دنیا میں ارمان بہت ہیں، گھر اپنا سلامت ہو تو مہمان بہت ہیں۔ اور تو خود کو فرشتہ نہ سمجھ، اے واعظ ناداں، کہ دنیا میں تیری شکل کے انسان بہت ہیں۔ تمام صاحبانہ نی خدمت وچ ایک گزارش ہے کہ اے پٹھوہار نی ثقافت اتنی خوبصورت ترین ثقافت ہے کہ اس نے اندر اللہ رب العزت نی حمد و ستائش، اس نے محبوب نبی نی نعت رسول مقبول، اہل بیت اطہار نی شان، صحابہ کرام نی شان، اولیاء کرام نی شان اس نے اندر پیش کیتی جانی۔ اور محبتاں نال اللہ پاک جنت الفردوس وچ اعلیٰ اور ارفع مقام عنایت فرمان ماسٹر راجہ خوشحال صاحب مرحوم و مغفور کی، کہ جڑے اس فن نے، اس ثقافت نے، اس کلچر نے موجد سن۔ اور ایک خوبصورت ترین ثقافت اساں کی او دئی تے گئے۔ اساں اپنا حق ادا کرنے آں کہ محبت نال شعراء کرام نا لکھیا کلام تہاڈی خدمت وچ پیش کراں، تے بدلے وچ تساں کولوں تہاڈی توجہ طلب ہے۔ کوشش کرساں، چوہدری صاحب میرے نالوں بہت اچھے گائک بھی ہے، اہل علم بھی ہے، اور چو مصرعے کی خوبصورتی نال انشاءاللہ تہاڈے سامنے پیش کرسن، تساں کی محظوظ کرسن۔ میں بھی جو جاننا کوشش کرساں کہ تہاڈے سامنے اچھے تو اچھے انداز نال اچھیاں اور معیاری گلاں تساں دی نظر رکھاں۔ بڑا خوبصورت شعر تساں دی خدمت وچ سامنے پیش کیتا ہے۔ اے سخناں نے موتی، قلم نے تھلیوں ہو کے جب نکلنے تو کسے پڑھن آلے نی زبان وچوں تاثیر بن کے سامعین نے سماعتاں تک پہنچ جانے۔ لیکن اس نے واسطے ایک چیز ضروری ہے کہ اللہ رب العزت نی پناہ نے اندر اپنے آپ کی لکھن آلا اور پڑھن آلا اگر دے دو۔ آزاد کشمیر نے ایک صوفی شاعر ملک بشیر زخمی صاحب سرکار بڑے خوبصورت انداز نال فرمانے تے آخنے، اے اعوذ باللہ پڑھ کراں آغاز محفل۔ پہلا ذکر بیان ہے اعوذ باللہ۔ اعوذ باللہ دے وچ تاثیر ایسی۔ یہ سن کے نسدا شیطان ہے اعوذ باللہ۔ اصل گل یہ ہے کہ بچے بھی تے ساڑے ہی ہے نا۔ سیانے بندے آخنے، او بچہ بھی کیا بچہ ہے جڑا شرارت ہی نہ کرے۔ شرارت اوہے کرنا جڑا بچہ ہوئے۔ تے جڑا شرارت نہ کرے، او بچہ نہیں، او تے بڑا ہے نا۔ تے جتنی یہ پہلی دوسری آلے، انہاں ساری کی اگے بلائی گنو، بجائے اس نے کہ اسٹیج نے پچھے ہے۔ سرکار آخنے، اعوذ باللہ پڑھ کراں آغاز محفل۔ او کیوں؟ اعوذ باللہ پڑھ کراں آغاز محفل۔ او پہلا ذکر بیان ہے اعوذ باللہ۔ اعوذ باللہ دے وچ تاثیر ایسی۔ یہ سن کے نسدا شیطان ہے۔ ویڑا ٹر جاندا اے نور انسان کولوں۔ اے جدوں سندا پکار اے اعوذ باللہ۔ تڑپدا انڈیاں رگڑدا اے۔ ہائے کاری ضرب سرکار، اعوذ باللہ۔ اے صحبت نیکاں دی وچ بشیر بیٹھی اے۔ اے سنو ذکر اذکار، اعوذ باللہ۔ طبیبی کلمات تو بعد چند ایک شعر رب العالمین نے فضل و کرم اور حسن احسان پر کہ بندہ جتنا بھی بلندی پر جائے، جتنا علم حاصل کرے، جو کچھ بھی اس کی ملے، یہ صرف اس مالک نی احسان ہے۔ اس نے تو علاوہ بندہ کچھ نہیں کر سکنا۔ اور کسا بھی اس نی نعمت نا حق بھی ادا نہیں کر سکنا بندہ۔ تو چند ایک شعر حاجی مشتاق عاصی صاحب نے دوستان گوش گزارے۔ شاعر کہنا، بیلیا، بندے کول دسو کی ہے اپنا۔ یہ جتنے بھی بلندی پر جائے، اس نے ساریاں چیزاں جڑیاں وہ امانتاں نا۔ بندے کول دسو کی ہے اپنا، ہے سارے دا سارا جہان رب دا۔ یہ میرا ننگا وجود جس دا تو دتا، یہ سو سو شکر ہے اس مہربان رب دا۔ یہ ہتھ پیر اپنے نہیں، ساہ اپنے، یہ زمین رب دی، یہ آسمان رب دا۔ شعر چوہدری صاحب تساں نذر کیتا کہ اے انسان، اس کائنات نے اندر اگر تو سمجھے کہ تیری کوئی اپنی شے ہے تو اپنا کچھ بھی نہیں۔ اے ہتھ پیر، اے نظر، اے زباناں، اے چلنا پھرنے نی، اے سوچنا سمجھنے نیاں صلاحیتاں، سب اس نیاں، جس ویلے چاہے او سلب کر دینا، کیونکہ اے طاقتاں اس نیاں۔ تو جناب فرمانے دا آخنے، شربت وصل سراب فراق صحرا، شربت وصل سراب فراق صحرا، حال بدل دیاں حالتاں بدل دیاں۔ او کس طرح؟ جیویں بھکھ قلندر پیاس ظاہر۔ جس طرح اے دو چیزاں نظر نہیں نہ آونیاں، کدے کھانا کھان نی طلب ہوئے، بھکھ لگی ہوئے، بندے کی محسوس ہونی، نظر نہیں آنی۔ سیم اس طرح اگر پیاس نی طلب ہوئے، پانی نی طلب ہوئے، کدے کوئی بندہ دسے بھائی دس کتھا ہی پیاس، اساں دسی نہ سکنے، محسوس ہونا نہیں چاہیے۔ جناب آخنے، شربت وصل سراب فراق صحرا، حال بدل دیاں حالتاں بدل دیاں۔ جیویں بھکھ قلندر پیاس ظاہر، جیڑی ساڈا ندیاں دی ساڈا ندیاں۔ اے سر دا کوئی خنا وددا تاں دریا۔ اے ایڈا بندی تے آئے انعام راتاں۔ اے مٹی مٹھ دی ورنہ اوقات کی اے۔ اے کرے سینے محفوظ کلام رب دا۔ اے بندہ فکر دی دار وچ کھائے ہوندے۔ اے آوندا سمجھ وچ نہیں اے نظام رب دا۔ اے بندہ فانی فنا مستاد آسی۔ اے قائم رہن والا سدا نام رب دا۔ اے ویکھ ویکھ دی اکھ دے نور تے نہیں، نور تے نہیں، دے نور تے نہیں۔ اے رنگ رونقاں حسن دے شہر دیاں۔ اے واللہ سمجھ نہیں کیسی زبان والے۔ اے کھنڈ آکھدے گلیاں زہر دیاں۔ ہائے کہنا بیلیا، ویکھ ویکھ دی، اے انسان، ویکھ ویکھدی۔ اے جڑی تکڑی بھی اس کی طاقت۔ جس نظر نال تو تکنا پیا ہے نا، اس نظر نی طاقت۔ کیا اے صحیح تکڑی بھی یا غلط تکڑی؟ اس نظر نا انتخاب بھی ٹھیک آ یا نہیں؟ ویکھ ویکھدی اکھ بے نور تے نہیں، اے رنگ رونقاں حسن دے شہر دیاں۔ تے حسن نا شہر کیڑا آ؟ اے کائنات ہے۔ اس اللہ رب العزت نے بڑی خوبصورت بنائی۔ تے انسان کی تنبیہاً آخیا جانا پیا کہ اس کائنات نے حسن کی، جڑا اس اللہ رب العزت پیدا فرمایا، اس کی تکنے آلی جڑی تیری اکھ ہی ہے، اس اکھ پر غور و فکر کر۔ ویکھ ویکھدی اکھ بے نور تے نہیں، اے رنگ رونقاں حسن دے شہر دیاں۔ اور پلہ سمجھ نہیں، پلہ سمجھ نہیں کیسی زبان والے۔ کھنڈ آکھدے ڈلیاں زہر دیاں۔ اور آس کرم، آس کرم تو قہر تے آن تیرا۔ اے انسان، اس نے کرم تے بھی آس رکھنا ہے اور اس نے قہر در بھی دھیان مارنا ہے۔ دو دو کم نہ کر۔ کیوں؟ کہ دوئے پاسے نہیں رہندے صدیق سائیاں رہسن، ہیر دے کھیڑے یا رانجھا رہسی۔ آس کرم تو قہر تے آن تیرا، اے دوہری گل دو بیڑیاں نہر دیاں۔ اوہدی دیکھو، اوہدی دیکھو قلندر دل دوستی دے، دید کھول قلندر دل دوستی دے، گلاں چھوڑ دیوانیاں دیاں۔ اے بندی کول دسو کی ہے اپنا، اے قدم قدم دی ہے محتاج رب نا۔ اے قطرہ قطرہ دی بندہ سیراب نا۔ اے دانہ دانہ کر کھانا اناج رب نا۔ اے جے آتے دے واپس بھی لے لیندا، لے لیندا، لے لیندا۔ اے دتا اے تخت تے تاج رب نا۔ اے بندہ فانی فنا استاد کہندا، اے قائم دائم سدا ہی راج رب نا۔ اے سب تاریخاں دے لائے گئے رات اس دی۔ اے پہلے رب دے نام دا ذکر کریے۔ تے کر کے وضو تے پڑھیے نماز اس دی۔ اے پھر پاک کلام دا ذکر کریے۔ جس تکی بشیر سب نوں۔ اے آؤ دین اسلام دا ذکر کریے۔ جناب، ایک جگہ بیدل صاحب شاعر ہوئے، انہوں نے ایک شعر سی کہ جب ہم ہیں تو ہر نہیں، جب ہر ہے تو ہم نہ۔ جب ہم ہیں تو ہر نہیں، جب ہر ہے تو ہم نہ۔ پریم گلی تنگ اتنی جس میں دو سماویں نہ۔ تو ایک اور شعر دوستاں نظر ہے کہ میں غلطیاں کیتیاں، کوتاہیاں کیتیاں، زمانے نا سیاہ کار اور گناہگار ہاں، لیکن اس نے باوجود میرے مالک نا ایک کرم ہے کہ نہ تے اس میری شکل کی بدلیا اور نہ ہی میرے گناہ لوکاں تک پہنچائے، بلکہ میرے عیباں پر اس پردہ پایا۔ تو سرکار نا شعر ہے، یار کہنا بیلیا، جگ تے کیتا نہیں رسوا مینوں۔ جگ تے کیتا نہیں رسوا مینوں۔ بھائی کیڈا وڈا ہے اے احسان رب دا۔ اوہدی یاد نہ یاداں وچ رہ سکی۔ قدم قدم تے بھلیاں احسان رب دا۔ اوہدی یاد نہ یاداں وچ رہ سکی۔ بھائی قدم قدم تے بھلیاں فرمان رب دا۔ اے شکر اوہدا، شکر اوہدا میں کیتا ادا ہی نہیں۔ اس نیاں نعمتاں کھانیاں کھانیاں دند گھسی گئے، لیکن شکر اس نا نہیں ادا کیتا۔ شکر اوہدا میں کیتا ادا ہی نہیں۔ کھا کھا رزق اس رحمان رب دا۔ مینوں مان کاہدا مشتاق آسی۔ مینوں مان کاہدا مشتاق آسی۔ اے جہان